عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم يا ربي صل على النبي محمد وانجي الخلائق من جهنم في غدي ولد الحبيب أخذته متورد والنور من وجهاته يتوقد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي ولد الحبيب ومثله لا يولد ولد الحبيب وخده متورد ولد الذي لولاه ما رشق النقاء كلا ولا ذكر الحكا والمرهد يا ربي صل على النبي محمد منزل الخلائق من جهنم في غدي ولد الذي لولاه ما ذكرت قربا أسلم ولا كان المحسب يقصد يا ربي صل على النبي محمد منزل الخلائق من جهنم في غدي هذا الوفي بأهله هذا الذي من قدوه يا صاحب وسنا أملاده هذا الذي خلعت عليه ملابس ونفائس فنغيره لا يوجد يا ربي صل على النبي محمد منزل الخلائق من جهنم في غدي هذا الذي قالت ملائكة السماء هذا مالك الكون هذا أحمد يا ربي صل على النبي محمد منزل الخلائق من جهنم في غدي إن كان معجز
من جهنم في وادي يا عاشقين تولوا في حبه هذا هو الحسن الجميل المفرد ثم الصلاة على النبي وآله في كل يوم عظيم ويجدد അരികിൽ ആണായാൻ കൊതിച്ചു ഞാനെന്നും പാടിയിടേ എൻ ഗീതം കേട്ട് മൊഴിപ്പുകളെല്ലാം തേങ്ങിലേ ഞാൻ കോർത്ത ഈസ്പിൻ വരികൾ കൽബകം ചേർത്ത പലരും മദീനയിലെത്തി ഞാൻ മാത്രം ബാക്കിയ നബിയോരെ ഞാൻ തേടി വാടിത്തളർന്നല്ലോ കിനാവിലെങ്കിലും ഒന്ന് വരൂ തിങ്കളേ കുളിരേകൂ തന്നലേ ഖൈറുൽ വറാ ത്വഹ ഖൈറ ഹബീബിയ ഇവരും മഴയും ചാരേ തിരുനബിയേ എൻ മനസ്സൂവേ നോവെല്ലാം പാടിടാൻ വേദന തീർത്തിടാൻ വരണം മദീനയിലേക്ക് തിരു